ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. بۇ كۆرۈنۈۋاتقىنىڭلار كورلى شەھىرىدە ئېلىپ بېرىۋاتقان خىتاينىڭ خىتاي ۋىرۇسىنى تەكشۈرۈش قىلىۋاتقان كۆرۈنۈشى بولۇپ، بايىنغولىن دوختۇرخانىسىنىڭ ئالدىدىكى مەيداندىن بىر كۆرۈنۈشكەن. بۇ كۆرۈنۈشتە ئاساسلىقى، مەن بىرلام ئۇيغۇر، ئىككىلام ئۇيغۇرنى كۆردۈم، قالغاننىڭ ھەممىسى كۆپىنچىسى خىتايلار. ئاساسلىق خىتايلار. بۇ يەردە بىرىنچى قېتىمدا ئۆچرەت تۇرۇش دەيدۇ، ئىككىنچى قېتىم تىزىملاش دەيدۇ، ئۈچىنچى قېتىمدا پۇل تۆلەش دەيدۇ، تۆتىنچى قېتىمدا مۇنداق ئەۋرىشكىسىنى ئېلىپ، كېسەل بار يوقلۇقىنى تەكشۈرۈپ بېرىدىغانلىقى سۆزلەۋاتىدۇ. دېمەك، پۇلغا، يەنى پۇل ئېلىپ تەكشۈرۈۋاتقانلىقى. بۇنىڭ كۆپچىلىكىنىڭ، بەلكىم بۇ ئۇيغۇردىمۇ بىر ئىككىسى، ما قىز بالا ئۇيغۇركەن، بىر ئىككىسى شۇ ئىدارىدە، جەمئىيەتتە ئىشلەۋاتقان خىزمەتچى ئىكەنلىكى مەلۇم. ئۇنىڭ ئۈستىگە ما قىز بالىمۇ ساقچىدا ئىشلەيدىغان. قارامايكىلىقنىڭ ھەممىسى ئاساسلىقى ساقچىدا ئىشلەۋاتقان ساقچىلار ئىكەنلىكى ئوتتۇرىدا، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە، بۇ ۋىدېئو ئارقىلىق خىتاي قىسقىغىنە بىر ئۇچۇر بەرگەن بولسىمۇ، لېكىن بۇ ئۇچۇردىن بىز ۋەتىنىمىزدە، يەنى كورلا دىيارىدا بولسىمۇ، خەلقىمىزنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ بۇنداق تەكشۈرۈشتىنمۇ مەھرۇم بولاپ، بىر شەكىلدە ئۆيلىرىگە قامال قىلىنىپ، لاگېرلارغا قايتا سولاشلار باشلىنىپ، لاگېردا بەلكىم سىناق قىلىۋاتقانلىقى، بەزى بىر ۋاكسىنىنى ئادەمگە ئېھتىياجلىق بولغانلىقى ئۈچۈن خىتاينىڭ بىز ئۇيغۇرلارنىڭ بەدىنىگە ئۇرۇش ئارقىلىق سىناق ئېلىپ بېرىۋاتقانلىقى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ۋەتەندىن كەلگەن ھەر بىر ئۇچۇرلارغا ناھايىتى دىققەت قىلىشىمىز، ۋەتەندىكى ئۇچۇرلارنى توپلاپ بىر شەكىلدە پايدىلىنىپ، بۇنىڭدىن خىتاينىڭ قانداق شەكىلدە ئىش ئېلىپ بېرىۋاتقانلىقىنى بىلىشىمىز بەك مۇھىم. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، ۋەتەن بىلەن ئالاقىسى بار قېرىنداشلىرىمىزنىڭ ھەرگىز بۇ ئۇچۇرلارغا سەل قارىماي، ۋەتەندىكى ھەر بىر ئالاقىلىشىۋاتقان تۇغقانلىرىمىزنىڭ ئەھۋالىنى، ئۇلارنىڭ قانداق بولۇۋاتقان ئىش پائالىيەتلىرىنى ۋە قانداق شەكىلدە چەكلىمە قويۇۋاتقانلىقىنى بۇنى بىلىپ تۇرۇشۇڭلار ۋە بۇنى ۋىجدانىڭلار ئىجتىمائىي تاراتقۇلاردا ئاشكارىلىشىڭلار بەك مۇھىم. شۇنىڭ ئۈچۈن بۇ نۇقتىلارغا ناھايىتى دىققەت قىلىشىمىزنى، ۋەتىنىمىزدىكى ئەھۋاللارنىڭ ناھايىتى ئېغىرلىقىنى بىر قېتىم ئەسكەرتىپ قويماقچى، قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن خىتايلار نۇرغۇن بىر سۇيىقەستلەرنى پىلانلاۋاتىدۇ. ھوشيار بولۇشىمىز ناھايىتى مۇھىم دەپ قارايمەن، قېرىنداشلار. مۇشۇنچىلىك ئۇچۇرلارنى ھەر بىرلىرى بىلەن ھەمبەھىرلىدىم.